ءُ مئے ورنایاں ناکامی ءَ چہ ترسینگ بوتہ، فیل بوگ ءَ چہ ترسینگ بوتہ۔ مئے چکاں ہمے سوج دیگ بیت کہ اگاں تو کلاس ءَ کم نمبر بیارئے، فیل بہ بئے، بزاں دنیا ہلاس انت۔ مارا اے سوج دیگ نہ بیت کہ بے سوبی زند ءِ بہرے۔ اگاں یکے ءَ اے گپ سرپد بوگی انت، مروچیگیں ویڈیو ہمیشی بابت ءَ انت۔ مروچی گپ کنیں جیک ما ءِ بابت ءَ۔ چائنا ءِ بلینئر جیک ما ءَ دنیا ءَ ہمینچو ریجیکشن وارتہ، مشکلیں دگہ مردمے وارتہ، بلے پدا ہم مروچی آئی ءِ کمپنی علی بابا دنیا ءِ مستریں کمپنیانی تہا ہوار بیت ءُ چائنا ءِ دومی سیرتریں مردم۔ جیک ما 10 ستمبر ءَ 964 ءَ چین ءِ یک کسانیں میتگے ءَ ودی بیت۔ آ وہدے 13 سال ءِ بیت، آ انگریزی دربرگ بندات کنت۔ چین ءِ تہا باز کم مردم چہ انگریزی گپ کناں، پرچا کہ آ وتی ماتی زبان ءَ باز ارزشت دیاں۔ انگریزی دربرگ ءِ واستہ آئی ءَ ہچ ٹیوشن ءُ ادارہ ءَ داخلہ نہ زرتہ، بلکیں یک ٹورسٹ گائیڈے بوتہ۔ وہدے ڈن ءَ چہ انگریزے اتکگ، گوں آئی ءَ انگریزی گپ جتگی ءُ دربرتگی۔ 9 سال ءَ داں جیک ما ءَ ہمے کار کتگ۔ ہمے سوب ءَ آ انگریزی ءِ زبان ءَ سک باز بلد بوت۔ جیک ءِ چائنیز نام مایون ایں، بلے آ ہمے ٹورسٹانی تہا یکے ءِ گوما نزیکی کنت ءُ آ جیک ءَ نمدی نبشتہ کنت ءُ جیک ءِ نام ءَ دنت، پرچا کہ ایشی ءِ چائنی نام ءِ نبشتہ کنگ سک گران انت۔ جیک ءَ کسانی ءَ چہ وانگ ءَ حب نہ بوتہ، پمیشکا آ 4 ءَ دو رند ءَ ءُ 8 کلاس ءَ سے رند ءَ فیل بوت۔ جیک ءِ واہشت بوتگ کہ آئی ءَ ہارورڈ یونیورسٹی ءَ داخلہ برسی، بلے آ 10 رند ءَ ہارورڈ ءِ فارماں جمع کنت، بلے انگہ زورگ نہ بیت۔ پدا جیک ہنزو ٹیچر یونیورسٹی ءِ انٹرنس ءَ دو رند ءَ وتی میتھ ءِ سوب ءَ فیل بیت ءُ سیمی رند ءَ داخلہ ئے رسیت۔ 988 ءَ انگریزی ءِ تہا وتی ڈگری ءَ گیپت۔ جیک ءِ بنداتی کریئر ہم سک باز ہراب بیت۔ آ 30 جتائیں جاگہاں روزگار ءِ واستہ اپلائی کنت، بلے زورگ نہ بیت۔ ہمے نیام ءَ کے ایف سی ءَ ہم روزگار ءِ ہاترا روت۔ اے وہد ءَ کے ایف سی نوک چائنا ءَ اتکگ ءَ۔ اے روزگار ءِ ہاترا 24 مردم وتی کاگداں جمع کنت۔ 24 ءِ تہا 23 مردم زورگ بیت ءُ جیک یکیں مردم بیت کہ زورگ نہ بیت۔ جیک پولیس ءِ تہا ہم بھرتی ءَ روت ءُ پنچ مردم ءِ توکا چار مردم زورگ بیت، بلے جیک پدا ہم ریجیکٹ۔ اگاں دگہ مردمے بیتیں، اینچو ریجیکشن ءَ چہ آئی ءَ وتی جہد یلہ داتگ ءَ، بلے جیک یک گنوکیں مردمے ءَ، آئی ءَ وتی سرا بھروسہ ءَ۔ جیک ما ءَ انگریزی زانتگ ءَ ءُ یک کالجے ءَ لیکچرار لگی ءُ آئی ءَ ماہے 12 ڈالر رسی۔ 994 ءَ جیک وتی اولی کمپنی ہائیبو ٹرانسلیشن ایجنسی ءَ پچ کنت کہ اودا مردم انگریزی ءِ رجانکاری ءَ کمک کنت۔ اولی رند ءَ 995 ءَ ہمے رجانکاری ءِ سوب ءَ امریکہ ءَ روت۔ جیک اولی رند ءَ ہمودا انٹرنیٹ کارمرز کنت۔ وہدے آ بیئر ءِ لبز ءَ یاہو سرچ انجن ءَ سرچ کنت، اے حیران بیت کہ سرجمیں دنیا ءِ ملکانی بیئر دیما اتکگاں، بلے چائنا ءِ بیئر وتی جاگہ ءَ، ہچ چیز دیما آیگا نہ انت۔ جیک ماری کہ چائنا ءَ انٹرنیٹ ءِ بزنس ءِ مزنیں جاگہے ہالی بیت۔ وہدے آ چائنا ءَ واتر بی، آ 50 مردماں چہ گیش وتی آئیڈیا ءَ دنت، بلے درست کنداں ءُ کس آئی ءَ کمک نہ کنت۔ جیک ما ءَ کلاگ زوراں کہ تو نیٹ ءِ کارمرز کنگ ءَ نہ زان ئے ءُ اتکگ ئے ما انٹرنیٹ ءِ سرا بزنس کناں۔ جیک ما ءِ گورا ہمینچو زر بی ہمیشاں جنت ءُ وتی یک ویب سائٹے چائنا یلو پیجز ءِ نام ءَ جوڑ کنت۔ ڈن ءَ چہ جیک ءَ شریں ریسپانس رسی، بلے چائنا ءَ اے کار ءِ واستہ ہچ فنڈنگ نہ رسی۔ جیک کش ءَ دگہ کار ہم کنگ ءَ بیت، بلے وتی اے کار ءَ ہم وہد دنت۔ ءُ آ پدا 3000 ڈالر ءِ لون ءِ واستہ اپلائی کن ءُ 3 ماہ تک بینک ءِ چکر جنت، بلے گڈ سرا بینک آئی ءِ اے لون ءَ ریجیکٹ۔ اینچو ناکامی ءِ سوب ءَ رند ہم آئی ءَ وتی جہد یلہ نہ دات، بلے گوں وتی لوگی ءُ دگہ 20 مردماں گوں علی بابا ڈاٹ کام ءَ جوڑ کنت۔ بندات ءَ اشاں بازیں جیڑہ دیما کیت، بلے سافٹ بینک ءِ کمک ءَ چہ اشاں وتی کار دیما برت ءُ بہ پشت ءَ چک نہ جت۔ 4 سال ءِ کسانیں مدتے ءَ اے کمپنی ہمینچو پاورفل بی کہ آ ای بے ءِ پیمیں کمپنی ہم وتی ملک ءَ چہ در کنت۔ علی بابا بندات ءَ بزنس کمک کنت ءُ مروچاں بہا زوروکانی واستہ مستریں کمپنی۔ وہدے 2014 ءَ علی بابا ءِ امریکہ ءَ انیشل پبلک اوپننگ بی، کمپنی ءِ نیٹ ورتھ 231 بلین ڈالر ءَ روت۔ و 2020 ءَ علی بابا دنیا ءِ ششمی مستریں برانڈ جوڑ بوت۔ مروچی جیک ما دنیا ءِ سیرتریں مردماں ہوار بیت و آئی ءِ نیٹ ورتھ 30 بلین ڈالر ءَ چہ گیش انت و علی بابا فیس بک ءِ وڑیں مزنیں کمپنی ہم گوازینتگ۔ جیک ما ءِ کسہ ءَ چہ مئے ورناہاں اے دربرگی انت کہ بے سوب بوگ یا ریجیکٹ بوگ ءَ چہ دنیا ہلاس نہ بیت۔ مردماں وتی سرا بھروسہ کنگی و وتی جہد دیما برگی۔